وشیں ہال، کلکل ریئل اسٹیٹ شمئے خدمت ءَ پیش کنگ ءَ انت یک جوانیں ہاؤسنگ اسکیمے۔ اے جوانیں ہاؤسنگ اسکیم ءِ نام کمبر ہاؤسنگ اسکیم انت۔ کمبر ہاؤسنگ اسکیم کیڈٹ کالج آپسر ءِ بالکل نزیک ءَ انت۔ زوت کنت، بیائیت وتی جوانیں پلاٹ ءَ بکنگ بکنت۔ 600 گز و 300 گز کیش ءَ ہم شمارا جوانیں نہادے ءَ دست کپیت و قسط ءَ ہم جوانیں نہادے ءَ دست کپیت۔ اے پہ گریب عوام ءِ واستہ یک جوانیں موقع ے و زمین بالکل صاف و لیول انت۔ مرچی بزوری، باندا بیا وتی لوگ ءَ بند۔ اے وڑیں جوانیں موقع ءَ بہ وترا پشت مگیجے، پرچا کہ اے وڑیں جوانیں موقع ہر روچ نیاہنت۔ پلاٹانی نہاد و قسط پہ ہنچیں جوانیں وڑے ءَ ایر کتگ انت کہ ہر کس ایشی ءَ ادا کت کنت۔ اے جوانیں اسکیم ءِ تہا وتی جند ءِ بجلی و واٹر سپلائی است انت و جوانیں اسکول و اسپتال است انت و 50 فٹ ءِ کشادیں سڑک ہم است انت و خوبصورتیں گراؤنڈ پہ لیب و گوازی ءِ واستہ است انت و خوبصورتیں جامع مسجد ہم است انت۔ پہ زہگانی تر و تاب ءِ واستہ جوانیں پارک ہم جوڑ کنگ بوہگ ءَ انت۔ نوں انشاءاللہ ما یک دو بلاہیں پروجیکٹ شروع کتا، یکے کیڈٹ کالج ءِ کمبر ہاؤسنگ اسکیم ءِ نام ءَ کہ آ مئے انشاءاللہ عنقریب فائنل بوگ ءَ انت۔ آئی توکا ما کشادیں روڈ دئیگا آں، بجلی دئیگا آں، اسپتال دئیگا آں، مخلوق ءِ واستہ شریں نہاد یا آسان قسطا بھی ما آئی توکا دئیگا آں گوں۔ 600 گز آئی توکا استیں، 300 گز آئی توکا استیں۔ انشاءاللہ ما مخلوق ءِ واستہ شریں سہولتے با آسانیں قسطے ءَ بھی ہم دئیگا آں، کیشا بھی دئیگا آں۔ مسٹ مئے آئی کار ہمے بوتگ کہ ما آئی پریکٹیکلی کاراں کنگا آں، نوں لانچ کتا وتی اسکیم ءَ را۔ پلاٹ ءِ بکنگ کنگ ءِ واستہ اے نمبراں گوں نزیکی بکنیت۔ مزید معلومات ءِ واستہ کلکور ریئل اسٹیٹ ءَ گوں نزیکی بکنیت۔ کلکور ریئل اسٹیٹ، غلام نبی پٹرول پمپ ءِ تربت ءَ انت۔